بوۋام ئېيتقان ھېكمەتلەر. ئەقىل ھەممىنى بەلگىلىيەلمەيدۇ. بۇرۇننىڭ بۇرۇنىسىدا ئۈچ دوست ئۆتكەن ئىكەن. مال-دۇنياسى يوق بولسىمۇ، كۆڭۈللىرى شاد ئىكەن. كۈنلەرنىڭ بىرىدە بۇ ئۈچ دوست ئەقىل-پاراسەت، ئىشچانلىق، تەقدىر ئۈستىدە تالىشىپ قاپتۇ. مەن ئەقىل-پاراسەتكە ئىشىنىمەن، چۈنكى ئۇ بولسىلا ھەممىنى قىلغىلى بولىدۇ، دەپتۇ بىرىنچىسى. مەن ئىشچانلىققا ئىشىنىمەن، ئەقىل-پاراسەت ئىش-ئەمگەكتىن كېلىدۇ، دەپتۇ ئىككىنچىسى. مەن تەقدىرگە ئىشىنىمەن، تەقدىر ھەممىنى بەلگىلىيەلەيدۇ، دەپتۇ ئۈچىنچىسى. ئۈچەيلەن مېنىڭ توغرا دەپ تالىشىپ، بىر-بىرىدىن يامانلىشىپ، ئاخىرى پادىشاھنىڭ ئالدىغا بېرىپتۇ-دە، ئەھۋالنى بايان قىپتۇ ۋە كىمنىڭ توغرا ئىكەنلىكىگە ئادىللىق بىلەن ھۆكۈم چىقىرىشنى ئىلتىماس قىپتۇ. پادىشاھ بىردەم سۈكۈتتە ئولتۇرغاندىن كېيىن، ئۈچۈڭلار ئەتە ئەتىگەندە شەھەرنىڭ كۈن پېتىشتىكى تاغ ئۆڭكۈرگە بېرىڭلار. بىر ئاپقۇر سۇدىن باشقا نەرسە ئالماڭلار. ئۈچىنچى كۈنى ئەتىگەن ئوردىغا كېلىپ، مەندىن جاۋاب ئېلىڭلار، دەپتۇ. ئۈچ دوست پادىشاھ بىلەن خوشلىشىپ ئوردىدىن چىقىپتۇ. ئەتىسى ئەتىگەندە ئۆڭكۈر ئالدىغا بېرىپتۇ. ياساۋۇللار ئۈچ دوستنى ئۆڭكۈرگە سولاپ، ئاغزىنى ئېتىپتۇ. پادىشاھنىڭ مەقسىتىنى چۈشىنەلمىگەن ئۈچ دوست غىڭ قىلالماي يېتىشىپتۇ. بىر كۈن تاماق يېمەي ئاچلىقتىن قورساقلىرى تارتىشىپ، ئۆلەي دەپ قاپتۇ. بىر-بىرىگە تاپا-تەنە قىلىشىپتۇ. ئىككىنچى كۈنى پېشىن بىلەن ئەقىل-پاراسەتكە ئىشىنىدىغان بىرىنچى دوست ئۆڭكۈر ئىچىدىكى يوغان بىر تاشنىڭ تېگىگە نۇرغۇن ئۆمۈچۈكنىڭ كىرىپ كېتىۋاتقانلىقىنى كۆرۈپ، بۇ يەردە چوقۇم بىر نەرسە بار، دەپ ھۆكۈم قىپتۇ. ئىشچانلىققا ئىشىنىدىغان ئىككىنچى دوست تاشنى يۆتكىگەن ئىكەن، ئاستىدىن ياغلىققا ئوراپ كۆمۈلگەن يوغان بىر نان چىقىپتۇ. ناننى ئۈچكە بۆلۈپ يېيىشىپتۇ. ئۈچىنچى دوست يەۋاتقان نان قېتىدىن يالتىراپ تۇرغان بىر دانە گۆھەر چىقىپتۇ. پادىشاھ ئۈچىنچى كۈنى ئۈچ دوستنى ئالدىغا چاقىرىپتۇ. ئۇلاردىن ئۆڭكۈردە نېمىلەرنى كۆرگەنلىكىنى سوراپتۇ. ئۈچ دوست كۆرگەنلىرىنى بىر-بىرلەپ سۆزلەپ بېرىپتۇ. پادىشاھ ئۇلارغا، بىرىنچى دوست ئەقىل-پاراسىتىنى ئىشقا سالغاچ، تاش ئاستىغا كۆمۈلگەن نەرسىنى بايقىغان. ئىككىنچى دوست ئىشچان بولغاچقا، تاشنى يۆتكەپ، ناننى تاپقان. ئۈچىنچى دوستنىڭ تەلىيى بولغاچقا، نان ئىچىدىن گۆھەر چىققان. قېنى، ئېيتىپ بېقىڭلار. مۇبادا ئەقىل-پاراسەت، ئىشچانلىق، تەقدىر بىرلەشمىسە، ئىشلار بۇنداق بولارمىدى؟ ئۈچ دوست پادىشاھنىڭ ئادىل ھۆكمىگە قايىل بوپتۇ ۋە قايتىدىن ئىتتىپاقلىشىپ، بىر-بىرىگە ساداقەتمەن بولۇپ، دۇنيادىن ئۆتۈپتۇ. ھېكمەت. ئارىمىزدا شۇنداق كىشىلەر باركى، ئۇلار ئۆزىنىڭ ئەقلىگە ۋە ياكى ئىشچانلىقىغا بەك ئىشىنىپ كېتىپ، پۇرسەت تەقدىرنى چەتكە قاقىدۇ-دە، تېزلا مەغلۇبىيەت دەرۋازىسىنى چېكىدۇ. ئۇنداقلارغا دەيدىغىنىمىز شۇكى، سېنىڭ ئەقلىي قابىلىيىتىڭ ھەر قانچە يۇقىرى بولغان بىلەن، ئەقلىڭنى جارى قىلدۇرىدىغان پۇرسەت ۋە ھەرىكەتكە ئېرىشەلمىسەڭ، ئۇ يەنىلا ئۆلۈك نەرسە خالاس.